السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں محسن رضا، آپ سݨدے پئے یوٹیوب چینل محسن ولاگ۔ ویور، امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو، فٹ فاٹ ہوسو، تکڑے تازے ہوسو۔ اڄ دا مزیدار ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل نوں مارو سبسکرائب تے وت کریندے مزیدار ویڈیو شروع۔ اڄ کیڑھی وجہ توں میں خوش ہاں، تہانوں پتہ ہے؟ کونی پتہ نا؟ ویور، اڄ جیڑھا مزے دا موسم ہے نا، دھمی دھمی نال اٹھے ہیں تے تھڈوں ݙینہہ نکلا کھڑا ہے، ݙیکھݨ نوں ملے۔ تہانوں میں ݙکھاواں، چیک کرو۔ اڄ مزے نا حقیقت ہے، او اتھاں ݙیکھو ݙینہہ نکلا کھڑے، پوری آب و تاب نال چمکدا پئے۔ تے اڄ ٻکریاں ساݙیاں چیک کرو، فریش موڈ اچ یکیاں یکیاں ٻکریاں، اڄ فریش مال ساݙا کھڑے اکا۔ ویور، اڄ تقریباً ڈھیر عرصے بعد دھمی دھمی نال دھپ نکلی ہے تے ٻہوں مزے دی دھپ نکلی اڄ، تے میں بڑا ہیپی موڈ اچ ٻیٹھا۔ چیک کرو، چیک کر، متراں دی ٻولی چیک کر۔ ویور، اڄ ٻہوں مزے دا ݙینہہ، ٻہوں کمال ݙینہہ ہے اڄ۔ کافی عرصے بعد یعنی کہ دھمی نال اٹھے تے ݙینہہ نکلے، مزہ آ ڳئے۔ تاں انشاءاللہ بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کریسوں شروع۔ ساݙے چینل نوں سبسکرائب کرو، ویڈیو لائک کیتا کرو خدا دے بندے۔ تے انشاءاللہ ملدے ہیں اڳلے پارٹ دے وچ۔ اڳلے پارٹ دے وچ اساں اڄ ویندے پئے اپݨے بور تے زمین وچ، اتھاں ونڄ کے اساں لاوݨے نے اپݨے درخت، او تہانوں ݙکھیندے ہیں۔ Welcome back viewer, اس ٹائم میں ودا اپݨی زمین وچ، جتھاں تہانوں میں ݙسائی کہ میں ویندا پیاں۔ تاں اتھاں آ کے اساں اڄ کجھ درخت لائن، تھوڑا ٻہوں کم کار ہے او کیتے۔ تے ہݨ فارغ تھیاں، تقریباً ٹائم تھیندا پئے 4 وڄ کے 40 منٹ۔ ویور، اڄ سارا ݙینہہ مصروفیات دا گزر ڳیا، سارا ݙینہہ کم، درخت۔ اور تہانوں میں بڑا ہک پرندہ ݙکھاواں چا، تھل دا۔ اے اکثر جیلے پاݨی شاݨی لاؤ تاں آ وڑدن۔ چیک کرو کیویں ہے۔ تاں جناب، اے اساں لائن درخت، اتھوں توڑ تک او لائن ہے، اتنے تک۔ اس توں بعد ہک ہور اتھوں شروع تھیندی ہے، تے لڳی آندی، تہانوں میں ݙکھاواں اتنے تک۔ اے یکی یعنی کہ لائی ہے اتنے تک، اتھوں اتنے تک۔ اس توں علاوہ ہک ہور ہئی، او پروں لائی سے اتھاں درختاں دی لائن، جیڑھے چھوٹے چھوٹے درخت کھڑے نا، تاں انہاں درختاں دے پروں ہک ٻئی لائن انج لائی سے۔ تاں اتھاں ݙو ترائے لائناں، تاں اڄ سارا ݙینہہ مصروفیات دا گزرے۔ درخت لیندے رہے ہیں اپݨے رقبے دے وچ، کیونکہ درخت ضروری ہن۔ درخت انسان نوں آکسیجن مہیا کریندن اور پیسہ مہیا کریندن، ڈھیر ساریاں چیزاں ڄاݨدے ہو تساں۔ تے اے جوان اڄ دھمی دا اتھائیں ودا ہے، گھروں رسا تاں نہیں ودا؟ حال ملک اوئے، رسا تاں نہیں ودا؟ اے ویور دھمی دا جتھائیں ودا ہے۔ باقی جیڑھا سامان شمان ہے، او اساں رکھوں اندر تے وت نکلدے پئے ہیں گھر۔ اچھا، اس توں علاوہ تھی ڳئی کلہاڑی، جیں نال اساں یعنی کہ درخت بݨیندے رہے ہیں، اینوں وی اندر رکھ ݙیوں۔ بسم اللہ۔ تے اس توں علاوہ ہور اے کہی، اینوں وی اساں اندر رکھ ݙیوں۔ ویور، اے یکیاں چیزاں میں گھن آیا ہم اس واسطے، یعنی کہ کہاڑی نال او قلماں بݨا کے تے لاوݨ شاوݨ دے، تاں او ہݨ میں آ کے اندر رکھی ڄلوں تے وت نکلدے پئے ہیں گھر۔ اور اس توں علاوہ اساں چلایا ہے اپݨا بور۔ بور کس واسطے چلایا سے؟ بور جناب چلایا سے پاݨی واسطے، کیونکہ انہاں نوں لا کے نا، تاں وت اساں یعنی کہ انہاں نوں پاݨی وی لائے۔ تاں اے ساݙا، اساں اینوں کرݨی سیٹنگ، اے کجھ سامان وغیرہ پئے تے اے اندر رکھݨے۔ تے اس توں علاوہ اساں سپیڈر نوں یکا یعنی کہ نا کلوز کر ݙیوݨے، اینوں کڈھ ݙیوݨے تاکہ ایندے اتے نمی شمی نہ پووے۔ اینوں اساں کڈھ کے تے وت نکلدے پئے ہیں گھر انشاءاللہ۔ ویور، اڳے تاں میں اپݨے پیٹر نوں ہک چٹکی دے وچ ہر شے اتوں لہیندا، اڄ میں اینوں ہک چٹکی دے وچ یعنی کہ تہانوں یکا کڄ کے ݙکھیساں۔ تاں سٹارٹ کریندے ہیں، 1، 2، 3، گو۔ چیک کرو ویور، ہک چٹکی دے وچ میں ایکوں کلوز کر کے تے یعنی کہ بند کر ݙتے، کڄ ݙتے۔ تے ہݨ بسم اللہ پڑھ کے چلدے پئے ہیں باقی سامان رکھ کے تے گھر۔ Welcome back viewer, میں اس ٹائم پہنچ چکا ہاں گھر بور توں واپس۔ تاں اڄ دے ولاگ دا کریسو اتھاں اینڈ۔ ضرور ݙسائے کہ اڄ دا ساݙا ولاگ تہانوں کیویں لڳے، اور اگر چنڳا لڳے ساݙے چینل سبسکرائب کرو، ویڈیو لائک کرو۔ انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ولاگ دے وچ، اودے اپݨا خیال رکھائے۔ اللہ حافظ۔